زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، چوشیں بازیں کم واقعہ ہست انت کہ جہان ءِ تہا، انسانی زندگی ءِ تہا کہ درہیں دنیا ءِ، درہیں جہان ءِ یکیں جیڑہ ءُ یکیں جنجال بنت ءُ ہر کجا ہمے گپ ءُ ہبر حال بنت ءُ ہمے گپانی سرا ڈسکس بی۔ بلے مروچی باندا انچوش کہ دنیا ءَ را مان پتاتگ، اگاں تو سوشل میڈیا ءَ چارے کہ روتاکاں چارے کہ ایندگہ ریڈیو ٹی وی ءَ چارے، گڑا یک گپے ءِ سرا ہبر بوگا انت کہ کرونا وائرس۔ کرونا وائرس کہ شہ چین ءَ در اتکگیں یک وائرسے کہ آ ہنو دنیا ءِ تہا تالان انت ءُ دیمتر ءَ روگا انت۔ انگت ءَ گندئے کہ گوشنت کہ چہ میان استمانی جان سلامتی ادارہ ءِ نوکتریں رپورٹانی مطابق ءَ تنیگسی تک دنیا ءِ 52 ملکاں تک شتہ ءُ سر بوتہ اور 85,000 مردم ءِ کساس ءَ ایشی آماچ بوتہ اور دگہ 390 ءُ چیزے مردم دنیا ءِ تہا ہمے وائرس ءِ سبب ءَ چہ، ہمے وائرس ءِ سبب ءَ چہ مرتگ۔ انگت تک دنیا ءِ تہا ایشی سرا گپ بوگا، ایشی علاج ءِ بارے ءَ جست ءُ پد کنگ بوگا اور ایشی سسٹم ءِ سرا گپا ایں۔ بلے یک گپے منگ بوتگ کہ کرونا وائرس یک میان استمانی وبائی منگ بوتگ۔ کرونا وائرس منگ ءِ سبب ایشاں کہ دنیا ءِ تہا میان استمانی وبا کجام بنیاد ءِ سرا منگ بی، گڑا آئی تہ لہتے چیز بنت کہ آ میان استمانی وبا آرا گوشگ بیت۔ ہما رنگا چہ یکے ایش کہ وائرس ءِ جند نوکیں وائرس بہ بی اور اے وائرس حیواناں چہ انسانانی تہا سفر کرت بکن۔ سیمی ایش کہ اے وائرس ءِ تہا، اے وائرس انسان ءِ تہا بیماری پیدا کنگ ءِ ہاٹی بداریت۔ اور چارمی ایش کہ انساناں چہ انسانانی تہا بیماری ءِ سر کنگ ءِ واک ءُ قوت اور اختیارات بداریت کہ آرا انچوش مطلب اثر بہ بیت کہ انسان ءِ جسمانی تہا بیماری تالان کرت بکن۔ پمے ہمے ہاترا گڑا اے وائرس کہ نوکیں درہتہ، اے ہمے خاصیت کہ ہست ایشی تہا، اے دنیا ءِ تہا پمیشکا ایشرا انو مرچاں یک میان استمانی وبائے منگ بوتہ۔ ایشا کوہان ءَ چہ درہتگ اور دنیا ءِ مرچاں کہ مئے بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا گوشاں کہ ہستاں یا کہ ایران ءِ تہا ہستاں یا افغانستان ءِ تہا ہستاں، اے بابت ءَ مروچی ما تران مراگش ءَ کرونا وائرس ءِ بابت ءَ وتی راج ءَ را مردمان ءَ سرپدی دئیگ ءِ ہاترا ما لوٹارینتہ وتی دیدگیں سنگت واجہ ڈاکٹر کمالان گچکی کہ آ کرونا وائرس ءِ فوکل پرسن، بلوچستان ءِ فوکل پرسن ایں اور ہمے درگت ءِ سرا کار کنگ ءَ ایں کہ سرکاری رنگ ءَ چنچو کار بوتہ اور ایشی خطرہ چی آں، ایشی ءَ چہ چون برکیناں، اے دیمتر ءَ چی بی، ہمے سرحالانی سرا ما واجہ چہ سرپدی زوراں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مارا وہد دات ءُ شرپ دات، تئی ما منت ءَ گراں، بلے بندات ءَ من ترا گوں ہمے جست ءَ کناں کہ کرونا وائرس ءِ جند چی اے اور اے چنچو خطرناک ایں پہ مردماں، پہ انسانی زندگی ءَ؟ شمس الدین، باز منتوار انت کہ شما مارا اے مراگش ءَ لوٹائینت اور اے یک جوانیں ٹاپکے شما مرچی ایر کرتہ، سرحال ایر کرتہ کہ کرونا وائرس ءِ حوالہ۔ ما شمارا بگوشاں کہ انچو کہ تو شما گوشے کہ کرونا وائرس چی اے؟ جی۔ انچو کہ شما گوشت کہ وائرس اے اور میان استمانی سطح ءَ اے کہ استیں پھیلتا اور اے ایشی بندات کہ استیں چائنا ءِ یک شہر ووہان سٹی کہ گوشنت، ہمودا چہ ایشی بندات بوتہ۔ تو اے وائرس کہ استیں انسانی جسم ءَ انچو کہ گوشن کہ کلگ و جکگ، آئی ءَ بعد کہ استیں ترا کمے تپ گیت انت، آئی ءَ بعد کہ استیں ایشی علامات مطلب ہمے وڑا۔ باقی کہ استیں وائرس تنینگا ایشی ہما گوشن کہ کجا چہ اتکا، چو کہ تو گوشت کہ انسان ءَ چہ انسان ءَ پہلی یا جانور ءَ چہ انسان ءَ پہلی، تو مئے ریسرچر ایشی سر کار کنگا، بلے تنینگا آ چیز کہ استیں چین نہ بوتا کہ بھی تنینگا کنفرم نہ بوتا کہ کجا چہ ایشی کہ استیں وائرس کجا چہ اتکا اور اس انسانی اور انسان ءَ چہ کہ پہلگا یا جانور ءَ چہ، تو تنینگا ایشی کنفرم نہ بوتگا۔ و اے چنچو نقصان دہ ہیں، مطلب پہ زندگی خاطر، انسانی زندگی خاطر چنچو خطرناک ہیں؟ بچار تو کہ چو کہ گوشت کہ نقصان دہ، ترسناک ہیں، خطرناک ہیں، تو اے حوالہ ما بگوشاں کہ انچو کہ تو کہ ہمیں بندات وتی سرحال کہ گوشت کہ اے کہ استیں انکس کہ استیں کساس مردمانا متاثر کرتا۔ تو ہمیں وڑی کہ اگا تو ایشی مرگ ءِ مطلب پرسنٹیج ءَ بچارے یا فیٹلٹی یا مورٹلٹی کہ ما گوشاں، تو آئی کساس باز کم ءَ، مطلب اگا 80,000 مردماں کہ متاثر بوتا یا 80,000 سے زیادہ، تو مرگ ءِ اگا تو آئی ہما کہ آماچ بوتگا مئے مردم، تو آئی تہا کہ استیں 2% یا تقریباً آئی تو فیٹلٹی گوشت کنے۔ تو ایشی مطلب ہے کہ چو آ وڑ ترسناک یا بیمناک نہ ایں وائرس کہ چو کہ پیش کنگ بوگ ءَ۔ اچھا، ایشی مطلب علاج اور گرودار شما گوشی کہ بوت کرت کنت ہیں؟ جی، علاج و ایشی پچا نیست، تنیگا دریافت نہ بوتا، بلے گرودار کہ استیں مئے شمئے دست ءَ۔ گرودار ایشی بالکل بوت کن۔ گرودار ایشی کہ تو پدا ایشی ہمیں کہ فگرز کہ گوشگ ءَ نے، فگرز شما بچارے ایشی تہا کہ استیں زیادہ تر اولڈ ایج یا مزنیں عمرے کہ استیں مردم ایشی آماچ انت، یا کہ کستیں کسانیں عمرے، یعنی کہ آئی امیونٹی کہ ویک ہے، تو آ ایشی آماچ بنت۔ باقی کہ استیں آدگہ اگر تو شما بچارے عمرے مردم ایشی آماچ نہ انت۔ تو ایشی مطلب ہے کہ اے ہمیں امیونٹی ڈائریکٹ ظاہر ہے متاثر کنتے وائرس، چونکہ مختلف ٹائپ آں ایشی تہا برڈ فلو، سوائن فلو، انفلوئنزا کہ ما گوشاں بازیں مئے پاکستان ءَ اے چیز ہستاں، مئے ملک ءَ ہستاں اے چیز۔ تو ایشی نوں اے ہم یک ہما، اے ہمیں بیماری یک قسمے، ایشی ءَ را کہ نوں چے گوشنت، کرونا وائرس ءِ نام دیگ بوتا۔ کرونا 19 ایشی ءَ را گوشاں۔ اچھا، جان، اے ہمیں گیشتر بازیں گپانی تہا رپورٹانی مطابق ہمیں گپے کہ اے چائنیز کہ ہمیں ورگانی ترا چہ ورگ نام گرن کہ ہمیں جانورانی ورگ چہ اے پہلتا۔ گڑا ایشانا دیر نہ، اے چائنیز منی خیال ءَ کرنا چہ ہمیشاں ورگ آئے گا، ایش انچو لیٹ ایش کرونا تہ اے گپ چنچو حد تک راست ہے میڈیکلی؟ اے بچا، اے گپ بالکل انچو تو گوشے کہ کرنا چہ ورگا ہم بالکل است۔ تو اے وائرس کہ استیں تنینگا، مطلب، مئے ریسرچراں اے پروو نہ کتا یا اے چیز تنینگا ثابت نہ بوتا کہ اے کہ استیں ہمیں ورگا چہ یا کہ گوشن کہ ہمیں کہ چائنیز کہ ورنت، ہر چیز گوشن کہ چائنیز کہ ہرچی کہ زندگیں، ہرچی کہ ساہ، ہرچ ہما کہ ساہدارے ہستیں کہ چائنیز آئی را ورنت، چونکہ تاثرے ہستیں۔ تو اے وہ ہما کرنا چہ چو تو گوشگے، تو اے میڈیکلی پروو نہ ایں۔ ایشی تہا کہ استیں، مطلب ایشن کہ تنینگا آئی ثابت نہ بوتا کہ واقعی وائرس ہمیں جانوراں چہ آتا یا کہ استیں دگہ یک ایشی مچنے ہستیں۔ جی ڈاکٹر صاحب۔ اے حوالہ، جی، جی۔ من ترا اے کرونا وائرس ءِ بارے یک باز اے جست پد پد کناں، ایشی کہ اے گرودار چون بی، چی بوگا، موجودہ صورتحال شمئے ملک ءَ چون ایں۔ بلے دگہ یک انگت یک نیوزے چلگا ات، ایشی سر یک کتابے ہم نبشتہ کنگ بوتگ ات کہ دی آئیز آف ڈارکنیس، یک امریکن رائٹرے کہ آئی ہمیں ایشی تہ نبشتہ کرتگ ات اور دگہ روسا ہم مطلب بہتام جتگ ات امریکہ ءِ سرا کہ ایش یک وت جوڑ کرتگیں، انسانی جوڑ کرتگیں وائرسے کہ پہ انسانی کشگ ءِ ہاترا یا کہ یکے سرا حملہ کنگ ءِ ہاترا دور دئیگ بوتہ چاہان ءِ ووہان لیبارٹری ءَ۔ اے گپ ءِ بارے تو سرپدی دات کنے چیزے کہ چنچو حد تک راست بوت کرت کن؟ بچا اے و یک ہمے کتابے چو حوالہ تو دا۔ اے کتاب بلکہ نہ، ایشی ہمے کتاب ءَ چہ یک فلمے ہم جوڑ بوتا کہ ہمے نامے سرا فلمے ہم جوڑ بوتا اور بالکل تو چو گوشگا ئے کہ مطلب کہ ہمے کہ شواہد کہ تو گوشگا ئے کہ ووہان سٹی ءَ چہ بندات بوتا اور کتاب ءِ تہا ہم لکھگ بوتا۔ منی خیال ءَ 40 سال ساری یا 30 سال ساری ہمے کتاب لکھگ بوتا۔ تو اے حوالہ بچار ما میڈیکل ءِ کمے پڑات شمارا گوشت کناں، بلے کم و باز کہ منی معلومداری ءِ، منی زانتکاری گوشیں کہ اے کہ استیں، مطلب، ووہان سٹی، ویسی شما اگر سرچ کنیں بچارے، ووہان ءِ جند کہ استیں دنیا ءِ پنچ کہ استیں مستریں بایولوجیکل سینٹر کہ استاں، آیانی تہا یکے ووہان سٹی استیں کہ بایولوجیکل لیب کہ گوشاں، جی، کہ جی۔ اودا بایولوجیکل ایکسپیریمنٹ بنت، ظاہر ہے۔ اے کتاب کہ لکھگ بوتا، آ ٹائم ءَ ساری اے لیب کہ استیں اسٹیبلش بوتا اور ظاہر ہے اودا کارمرز کنگ بوتا۔ تو اے گوشت کنے کہ ہو سکتا ہے یک ہمے تاثر دنیا تہا استیں اور ہمے گوشگ بی کہ ہمے بایولوجیکل لیب کہ ایکسپیریمنٹ کہ کنگا بوتگا، ہمے چے گوشاں کرونا کہ وائرس کہ استے، اے ہو سکتا ہے لیکیج بوتا یا لیک بوتا۔ کہ ہمے ایکسپیریمنٹ چونکہ دنیا کہ استیں ایٹمی ایکسپیریمنٹ کنتیں، ایٹمی، مختلفیں، وتی ملکانی تہا ایٹمی ساز و سامان جوڑ کناں۔ تو اے ہم یک بایولوجیکل وار تو بچار دنیا کہ استیں، دیما کہ استیں یک تو چے گلوبے جوڑ ہے نا، نوں ما شما کہ اسکائپ ءَ گپاں یا مختلفیں ہمے وڑیں مئے کہ استیں سافٹ ویئر استاں، ما شما گپ جناں یا ما شما یک دنیا نزدیک آں۔ تو دنیا کہ استیں گلوبل ولیج جوڑ بوتا۔ تو ہو سکتا ہے کہ بایولوجیکل وار نیکسٹ کہ استیں مئے جنریشن بلکہ ہمے بایولوجیکل وار ءِ آماچ بہ بی۔ اور اے کہ استیں انچو کہ من کہ منی سرپدی گوشی کہ ہو سکتا ہے کہ استیں اے کہ استیں ہما بایولوجیکل وار ءِ بندات تو گوشت کنیں۔ اچھا، جوان۔ من اے دومی گپ ایش کہ کرونا وائرس کہ مردم ءَ را گی، نوں عام مردمے کہ آ مطلب کوچگے نشتہ یا کہ مئے فرض کہ کسان کسان ایریا انت نشتگاں، آ چون زان کہ منا کرونا اے وڑیں، اوداں چو ہاسپٹل بھی نیست تک کہ کر و گورا نوں گوارگو وڑیں جاگہ، گچکے وڑیں، تمپے وڑیں، اودے ہاسپٹل جند بھی نیست۔ گڑا آ علامت چی ہیں کہ آ چون شک بہ بی کہ منا ایشی اے بیماری ہست ہیں یا بوگا ہیں؟ اے بچار باز گران ہے، بچار علامت اے معمولی تئی کسے تاپی کلگی بی، تئی کسے، تئی سینہ بند بی، ترا کستیں کلگی، اور پدا ٹیمپریچر بی، تپی بی، تو یہ عام علامات، ایشی چوشیں مطلب علامت نہیں، عام بیماری وڑیں علامات نہ ایشی۔ تو ایشی واقعی، ایشی کستیں باز مشکل ہیں اور ایشی کستیں علامات، ایشی واسطہ کستیں ما اسکریننگ کنا، مطلب مختلف ہیں۔ ٹیمپریچر چاراں، آئی بعد ٹیمپریچر بعد مئے مختلفیں کیٹیگری جوڑ استاں۔ فرض کن تو ٹریول ہسٹری ءَ گرے، فرض نوں کہ استیں وائرس مئے کہ استیں نزدیکی مئے ہمسایہ ملک ایران ہے فرض کن، اور افغانستان ہم لہتیں کیس اتکا، ایران ءَ خیر سک باز ہیں۔ انوں کیس کہ استیں چائنا آباد کہ استیں مستریں کیس، زیادہ تر کیس کہ استیں ایران ایران آباد۔ تو مئے کہ استیں ہمسایہ ملکی اور مئے نزدیک ہیں بارڈر، مئے کہ استیں 900 کلومیٹر سے زیادہ مئے بارڈر کہ استیں گوں ایران ءَ لگی۔ تو ایشی ءِ کہ استیں علامات زیادہ نہ، اور مئے میڈیکلی کہ استیں ما ٹریول ہسٹری ءَ ظاہر چاراں فرسٹ کہ بھئی ایران ءِ نزدیکیں شما علاقہ اتکے یا ہما شہر کہ قم گوشنتے کہ ہمودا چہ کہ وائرس ءِ بندات بوتا ایران ءَ، چائنا چہ کہ سر بوتا، پدا نیکسٹ آؤٹ بریک کہ استیں ایران ءَ بوتا۔ تو قم سٹی یا قم ہما صوبہ کے نام ہے اور شہر ءِ ہم نام قم ہے۔ تو زیادہ تر کہ استیں ما ظاہر میڈیکل ہسٹری ہما گرن کہ اگر اودا چہ اتکا تو سسپیکٹڈ کیس ما گوشاں کہ بلکیں کہ استیں ایشانا اے ہمے وائرس ءِ آماچ انت۔ تو ما کہ استیں پدا ایشانا وتی آئسولیشن وارڈ جوڑ کتگاں، تو ما آہاں پدا اودا ایر کناں اور آہانی کہ استیں یک ٹیسٹے بی، آہانی کہ استیں تک یا بلغمے کہ استیں آہاں ما زوراں، پدا ما وتی لیبارٹری ایشاں ٹیسٹ کناں۔ تو آئی ءِ بعد کہ استیں معلوم بی پازیٹیو یا نیگیٹیو نا۔ تو اے مئے طریقہ کار۔ اے کہ شما ڈائگنوز کنگ ءِ واسطہ ہمیشہ کہ زورے یکے وشیں کہ ڈائگنوز کنگ ءِ ہاترا وا بلڈ ءِ خون ءَ تو زورے چارے، منی مطابق زانتے گا۔ اور دومی پد ایشی کہ سی ٹی اسکین آواں تو ایرا ڈائگنوز کرت کنے۔ نوں بلوچستان ءِ تہا سی ٹی اسکین ءِ جند نے زالگ، منی خیال ءَ دو اسپتالاں زیادہ زیادہ استاں، منی نزاناں چنچو کہا، بلے نوں شہ مکران ءَ یکے ءَ را بگیت، شہ پنجگور ءَ یکے ءَ را بگیت، پہ سی ٹی اسکین کنگ ءِ خاطر ءَ، بیماری زانگ ءِ خاطر ءَ آ دگہ 24 گھنٹہ سفر کن کراچی ءَ رو، اے وڑیں بلا بلائیں جنجالاں گڑا شما چون بچے کنیں؟ نہ، اے وڑیں نہ، اے ایشی سفر کنگ ءِ بچے اجازت نہیں نا۔ اگاں بارڈر ءَ، مطلب، اے من فرض کہ ایران ءَ چہ، ایران ءِ بارڈر ءَ کراس کرتا، آتا ادا مئے پاکستان ءَ، تو آئی ءِ سفر کنگ ءِ وجہ کہ ما وتی آئسولیشن وارڈ جوڑ کرتگ بارڈر ءَ۔ یکے واشا کوارنٹائن وارڈ کہ آ کہ استیں، آہاں ما 14 روچ کہ استیں ہما وارڈ ءَ داراں۔ پرچہ ایشی ءِ کہ استیں علامات کہ استیں 14 روچ ءَ بعد معلوم باں، ظاہر بنت۔ فرض کن مرچی ترا وائرس لگتا تو 14 روچ بعد ترا معلوم بی کہ ایشی علامات فرض کن کلگ ایں، جکگ ایں، تئی سینہ، تئی تپ، اے درسیں علامات ایں ایشی۔ تو 14 روچا تک مئے کوشش ہمے بی ما وارڈ اسٹیبلش کرتگا، ایشی تہا مئے تفتان بارڈر ہستیں، چمن بارڈر ہستیں، دگہ دومی بارڈر ہستاں۔ تو 14 روچا تک ما کوشش کناں کہ مریضے یا ہما کہ مسافرے، دومی ملکا سفر کرتا یا آتا، تو آئی ما کہ ہستیں 14 روچ وتی ہمے سینٹر ایر کناں، آئی بعد کہ ہستیں آئسولیشن وارڈ۔ تو آئی سیمپل ما کہ ہستیں آئسولیشن وارڈ ء گراں، پدا مئے لیبارٹری تو چو کہ تو گوشت، واقعی بلوچستان ء اے سہولیات نیست انت۔ بدقسمتی ایں مئے کہ مارا کہ ہستیں تنیگا آوڑیں سہولیات نیست انت۔ اور اے کہ ہستیں این I H Pakistan ء اسلام آباد ء کہ ہستیں مئے لیبارٹری، تو اے سیمپل ء ما زوراں براں، اسلام آباد ء دیم دیاں۔ تو اسلام آباد 2 روچ ء 4 روچ ء بعد رزلٹ کہ کیت نیگیٹو پازیٹو، تو مریض ء ما ٹریولنگ اجازت نیست کہ آ وت بروت، پرچہ کہ آ ظاہر ہے آ کہ رو، اے انچیں ترسناکیں بیمناکیں چنے بیماری ہے کہ آ دومی ء را فوراً گپت کن، پرچہ ڈراپلیٹ ما ایشی ء گوشاں ایئر بورن، اے کہ ہستیں بیماری ہے، فرض کن تو دست ء ملانت یکے ء را، آئی ء را گپت کنت۔ تئی کہ ہستیں 1 میٹر ء آئی ء کہ ہستیں تو کلگ جکت، آ کہ ہستیں آئی ء سیم وائرس کہ ہستیں اے سیلانی تہا چیز ٹرانسفر بوت کرت کن یا کہ دم ء تہا؟ بالکل، ہیومن ٹو ہیومن تو گوشے نا، مردم ء چہ مردم بھی، جانور ء چہ، اے کہ ہستیں جانور ء چہ مردم ء منتقل بوت کن، مردم ء چہ مردم ء۔ اے نوں تنیگا کنفرم نہ ایں ریسرچر تو شروع ء بندات ء ما گوشت نا کہ لیبارٹری کہ ہما گپ ایں کہ تو گپ جا کہ ہما کتاب و فلانا، تو ہو سکتا ہے آ ہم یک پہلو ہم ہستیں، دومی ایش کہ جانور ء چہ ہم بوتا اور بھی جانور ء چہ جانور ء بوت کن، پدا کہ انسان ء کہ منتقل بو، پدا انسان دومی انسان ء کہ ہستیں ایشی ء را منتقل کنت۔ مطلب اے گڑا کنفرم شما ایشانی ہمے مریض فرض کن بی ایشی کنفرم کنگ ء واسطہ شما اسلام آباد ء راہ دئے، اے ہچ کہ بلے دگہ یک گپ ایش کہ گڑا اے دوران شما سرکاری صورت ء چہ پہ ڈبلیو ایچ او ء چہ کہ ادارہ ہستاں موجود آں، ہمے کارانی واسطہ شاید کمک چیئے نہ کنے، سرکاری حوالے چہ کمک کے اپیل چیئے نہ کنے آنی واسطہ کہ ہمے شمارا فیسلیٹیٹ بالکل، ڈبلیو ایچ او مارا کمک کنگا ہے، ڈبلیو ایچ او ہیں، دگہ یو این ادارہ کہ ہستاں، یونیسیف ہے، ڈبلیو ایچ او مارا ٹیکنیکل سپورٹ دیگا ہے۔ بالکل اے این I H ادارہ کہ ہستیں مئے فیڈرل منسٹری شے انڈر کہت ہے، تو اے مارا کہ ہستیں ڈائگنوسٹک اور دومی کہ ہستیں انو ما چمن بارڈر کہ ہستیں مئے اے ٹائم کہ من تو شما بگوشیں کہ اے ٹائم مستریں چیلنج کہ ہستیں، بلوچستان خاص طور اگر سینیریو چارے یا بلوچستان حساب بچارے، تو اے ٹائم مستریں چیلنج کہ ہستیں، اے کہ زائرین کہ ہستیں، شیعہ زائرین کہ ہستیں، کہ شتگاں ہما خاص طور قم سٹی کہ ہستیں، ہما ایشانی کہ ہما مذہبی کہ ہستیں، یک شہرے کہ امام خمینی ء من خیال ء شہرے، تو اے شہر ء کہ ہستیں زائرین کہ ہستیں اے ٹائم ء نوں واپس کہ ہستیں واتر بوگاں، وتی ہما زیارت اش کرتہ واپس واتر بوگاں۔ تو اے کم از کم باں ایشانی 6، 7 ہزار یا 8 ہزار ایشانی کساس باں۔ اے ہر سال ہر ماہ سرا، ہر 2 ماہ سرا کہ ہستیں اے رواں زیارت ء واسطہ نا۔ جی، تو جی۔ اے نوں واتر بوگاں تو مئے مستریں چیلنج اے ٹائم ء تفتان بارڈر ایں، اے کہ مئے ایران ء ٹچ بیتے۔ تو ادا کہ ہستیں ما وتی ہرچی کہ پریکاشنری میئرز کہ گوشاں ما وتی کہ ہرچی کہ ما وتی مطلب اے زرتگاں اور ما وتی ڈاکٹر ہم ڈیپیوٹ کرتگاں، ایشی تہ ڈبلیو ایچ او مارا کمک کنگا ایں، یو این دگہ ادارہ ہیں، پی ڈی ایم اے ہیں اور دگہ ہم ادارہ ہستاں، ایشی تہ مئے کہ ہستیں لا انفورسمنٹ ایجنسیز ہم ہستاں، ایف آئی اے ہم ہستاں، بارڈر تہ ہرچی فورس ہستاں، آ مئے کمک کنگا۔ ایشانی تہ ما کہ ہستیں، ایشانی واسطہ ما کہ گوشاں کہ کوارنٹائن ما آنی انچیں جاگہے ما ایر کرتہ ایشانی واسطہ کہ آ کہ ہستیں 14 روچ ما آہاں ایر بکناں، بارڈر کہ کراس کناں تو 14 روچ تک آ کہ ہستیں ہمودا بنت۔ آئی ء بعد کہ ہستیں اگہ علامات چیزے ظاہر بو، گڑا ما آہاں آئسولیشن وارڈ ء یا چو گوشت کہ لیبارٹری ٹیسٹ ء واسطہ، اور اگر پازیٹیو بو، چو تو گوشے کہ تو گپ جا کہ سی ٹی اسکین ہے، تو اے کہ ہستیں ما federal government, W H O ایشانا ما ہمے کہ ہستیں ایشانا اپیل کرتا کہ مارا کہ ہستیں یک شریں لیبارٹری مئے کہ ہستیں دالبندین ء، پرچہ کہ زائرین کایاں تو بازیں مطلب مزنیں ادا کہ ہستیں بارڈر کراسنگ بی، تو ادے واسطہ لیبارٹری واسطہ دالبندین ء یک لیبارٹری اسٹیبلش بکناں بدیں، یکی مارا کوئٹہ شریں لیبارٹری، تاکہ اے درستیں فیسلٹیز، سی ٹی اسکین وغیرہ۔ پنچ لیگل بارڈر شمئے گوشگ ءِ مطابق وہ ایران ءِ گاں، پنچ لیگل بارڈر افغانستان ءِ گاں کہ ادا باقاعدہ روگ و آگ انچو کہ تو گوشت کہ ایش کہ انو ایشانی اے زیارت ترا انت، زائرین ایشانی ہزارانی حساب ءَ مردم کایاں۔ نوں اے پنچیں آ کہ دگہ راہ ہستاں کہ مردم پترنت و درکاں، چونکہ اے رشتہ ہستاں، مخلوقات ایرانی او کہ نزدیک۔ نوں نزدیک ءَ فرض کہ بازیں علاقہ ہستاں کہ آ لوکل سطح نشتگ ءُ رشتہ داری ہستاں آیانی، یا بغیر بارڈر ءَ وت راہداری صورت ءَ چہ رہاں تو کایاں یا ہنچوش اے دگہ راہاں چہ آیاں، اودے بھی ہا، ادے بھی ہستیں۔ نوں اے وڑیں نا شو چون کنٹرول کنگ ءَ، شو چون دارگ ءَ شا؟ ایکس جاگہ ءَ را۔ بچار دزراہ باز نا، اے مئے مطلب بلوچستان بارڈر سک باز، مطلب من چون ترا گون نا۔ ایران ءَ تقریباً 900 کلومیٹر ءَ، پدا افغانستان ءَ۔ اور کیسز کہ ہستیں مئے ہمے بارڈراں چہ، ظاہر ہے ہمے دوئیں مئے کہ ہمسایہ تو یک حساب چہ انڈیا ہم کیس اتکاں، مطلب، اے چائنا بزاں مئے پاکستان ءَ، مطلب، چاریں نیمگا کہ ہستیں ما کیس آں رپورٹ بوتگاں پازیٹیو، اور انو کراچی ہم کہ ہستیں، مرچی کہ ہستیں، یہ دو پازیٹیو کیس کہ ہستیں کراچی ہم رپورٹ بوتگاں۔ تو ایشی مطلب مئے ٹوٹل اے خطہ کہ ہستیں کرونا وائرس ءَ متاثر بوتا۔ تو دزراہ تو انچو گوشت، ما مطلب پنچ بارڈر انچو کہ تو گپ جا، ایشی تہا کہ استیں تفتان بارڈر ایں، مئے کیچ ءَ کہ استیں، مند، گبد گوشاں آئی ءَ را، سوری، گوادر ءَ گبد ایں، مئے کیچ ءَ کہ استیں مند ءِ بارڈر ایں، اور انچو چاگی ءِ تہا کہ استیں براپچہ ایں تو تفتان ایں۔ تو ہمے وڑ ما کوئٹہ کہ استیں پنچ پائی پدا افغانستان ءَ لگی، انچو قلعہ سیف اللہ، قلعہ عبداللہ اور ژوب ءِ ڈسٹرکٹ آں، ادا افغانستان ءِ بارڈر لگا۔ تو اے مطلب ہما کہ لیگلائز بارڈر تقریباً 10 انت۔ تو ادا کہ استیں مئے میڈیکل ٹیم ہم استیں، مئے کہ استیں P D M a rescue team ہم استاں، دومی کہ استیں لا انفورسمنٹ ایجنسی، ایف آئی اے فلانا، ایشانی ہم کہ استیں ادارہ ٹیم استاں کہ ما کوشش کناں کہ ایشانا اسکرین بکناں ہمودا بارڈر۔ بارڈر کہ اسکرین کنیں ہمودا معلوم بی کہ پازیٹیو نیگیٹیو، اگر نیگیٹیو ایں تو ما ہن ایشانا پدا اے کاینت دیما، مطلب مسئلہ نہ بی۔ اگر علامات ظاہر نہ، ظاہر علامات چہ ظاہر چہ بی، زیادہ تر مئے کہ استیں اسکریننگ ایں، تو مئے اسکریننگ کہ واسطہ ٹیم ما ڈپلائے کتا اور گورنمنٹ ءَ مئے ہیلتھ ڈپارٹمنٹ ءَ کہ استیں اے ٹیم ءَ کوئی منی خیال ءَ 200 ءَ چہ زیادہ ڈاکٹر کہ استیں اے بارڈر ما دیم داتگ، پیرامیڈیکل اسٹاف گوں یک جاگہ ود ایمبولینسز، اور ایمبولینسز کہ استیں فل ایکوپڈ اور ویل ایکوپڈ، اور ایمبولینسز آنی گوں یک جاگہ کہ استیں مئے ٹرینڈ میڈیکل اسٹاف ہم استاں، اور ما تفتان بارڈر باقاعدہ ایشانی ٹریننگ ہم داتا۔ تو مئے ٹیم میڈیکلی ما مطلب تیار آں۔ شمئے ٹریننگ ڈبلیو ایچ او مطابق، ڈبلیو ایچ او فارمولانی مطابق بو ہیں؟ جی ہاں، جی ہاں، ڈبلیو ایچ او بالکل گائیڈ لائن، ڈبلیو ایچ او ہرچی کہ پروٹوکولز آں، اے کہ استیں ڈبلیو ایچ او گا ما فالو کنگا۔ اور ہرچی کہ چونکہ انٹرنیشنلی پروٹوکولز آں، انو کہ فرض کنے تئی کہ استیں چائنا ہم تئی تو گوشے تئی یورپین کنٹریز آں اور تئی امریکہ ءِ کہ اتکاں کیسز، تو ما ٹوٹل فالو کنگا ہاں وتی انٹرنیشنل ڈبلیو ایچ او پروٹوکولز آں۔ بلے شمئے ہمے ٹیم ءِ ریسکیو ٹیمانی تھا کہ من دیستگ ءَ ایش میڈیا ایشی آتگ اتاں، ہمے کہ شمئے میڈیکل ٹیمانی تھا ایمرجنسی ءَ، بلے دیم ءَ ماسکش بستہ، دست ءَ دستانہ، چپلش پادا، چوٹش پادا، ہمے اے کنگ ءَ آں۔ گڑا اے بچار بلکیں لہتے چوشیں باں، ہمے صاحب بنت ظاہر ہے، چہ ایمرجنسی ءَ تھا تو بازیں بلکیں سرپد نہ بوتگ، بلے اے کہ استیں مئے ہیلتھ ٹیم نہ اتاں، پدا ما کہ انویسٹیگیٹ کو، اے پی ڈی ایم اے ٹیم اتاں، ایشاں بس ہمے تصویر کشگ ءِ شوق ات، تو تصویر کش چپل ءِ چیک کنگ ءَ بے خیال اتاں۔ تو خیر بہرحال اے پدا میڈیا کہ آت، پدا دومی یک دگہ ہم بلکہ میڈیا شما دیستگ، یک ایکسرسائز سیمولیشن ما کرتگ ات تفتان بارڈر ءَ۔ تو مشہور بوتگ ات کہ بھئی کرونا ءِ کہ استیں شاں مردم گپتا، بلکہ شما نظر ہاں، گوستہ۔ ہاں، من دیستگ ات، ہاں۔ تو اے مئے وتی ٹیم ات، اے ٹیم ءَ را ما وت استیں تشکیل داتگ ات، دیم داتگ ات تفتان ءَ۔ تو اے ٹیم کہ استیں شتگ ات، ایشاں یک ویڈیو بنائینتگ ات کہ ما یک ایکسرسائز ات۔ ریہرسل۔ کہ بھئی چون ما، جی ہو، اے یعنی لہتے روچ ساری کی بوتگ ات کہ بھئی چون ما کیس ءَ گراں تو یک کردارے جو مطلب مختلف، یکے مریض جوڑ بوتگ ات، یکے مختلف کریکٹر جوڑ کرتگ ات۔ تو آ پدا میڈیا وائرل بو کہ بھئی اے کہ استیں کرونا کیس ءِ استیج فلانا بوتگ۔ تو اے چیز بنت ایں، میڈیا تہ ظاہر ہے۔ اچھا، اے بلوچستان ءِ تہا تنی سی کیس درہتا کنفرم ایں بلوچستان ءِ تہا؟ بلوچستان ءَ نیست۔ بلوچستان ءَ اے وڑ ات کہ لہتیں فیملیز کہ استیں پشین ءَ یک کیسے کہ استیں مارا معلوم بو، پدا مئے ریپڈ ریسپانس ٹیم کہ استیں ہر ڈسٹرکٹ ءَ ما جوڑ کرتا۔ تو آ ریپڈ ریسپانس ٹیم کہ استیں ویل ٹرینڈ آں، ڈاکٹرز آں اور وتی فیلڈ ءِ کہ استیں ماہر آں، سرویلنس ءِ سرا، ایپیڈیمولوجی ءِ سرا، اور کہ استیں آہاں ما دیم داتگ ات۔ تو پشین ءِ یک علاقہ است، میتگے است، تو شتاں آ مرد ءَ را ما ٹریس کو، و چارت، مطلب آئی تہا اے وڑیں چوشیں علامات نیست اتاں۔ تو آ بالکل کلیئر ات۔ ہاں، آئی ءَ ہسٹری است ات کہ ایران ءَ چہ اتکگ ات۔ دومی ایش انت کہ دگہ یک کیسے، سے چار، یک فیملی ات، مری ہزارہ ٹاؤن ءَ چہ اتکگ ات۔ تو آئی ءَ را ما کسے اسکرین کت تو آ ہم کلیئر ات۔ تو ہچ چوشیں تنیگہ بلوچستان ءَ چوشیں کیس نیست۔ جوان۔ ڈاکٹر صاحب، تو مار ہمیشی کرونا وائرس ءِ احتیاطی تدابیر کہ مردم برکی شائی چون، ہنچیں طریقہ ءَ بگوش کہ اے طریقہ مطلب گچکے گونڈوانی ہوں واسطہ کار بداں، اے گوارگوئے گونڈوانی واسطہ، اے کمو یا بولان کوہانی تہ مردمانی واسطہ۔ پرچہ مئے سماج، مئے چاگرد، مئے بلوچ، مئے زندگی ہمے وڑا ایں، انچیں جاگہانی تہا کہ اودا بازیں چیز ءَ فیسلیٹیٹ نہ ایں، ہر دست ءَ مشن نہ رسی۔ نوں اگاں ہمے ماسک ءِ سرا کہ گوشگ ءَ کہ یک جاگہ یک بیت ایں، یک ایشتر نوں مئے کسانیں گونڈو 5 سالگاں، 2 سالگاں، یک ایشاں تو چون ماسک دپا دات کرت کنے۔ ہمے یک انچیں احتیاطی تدابیر بگوش کہ درہینانی واسطہ کارآمد بہ بی بر۔ احتیاطی تدابیر بچہ مطلب، زانے پریونٹیو ہمیش انت کہ بھئی ماسک ءَ تو چو گپ جن، ماسک و مئے پدا ملک ءَ، مطلب یک تو چی بگوشیں کہ نوں ماسک ءِ قیمت اگر ساری ءَ 15 روپیہ نوں کہ استیں، معلوم بو کہ اے کہ استیں، ماسک باز استعمال بو تو نوں آ قیمت کہ استیں 15 چہ کہ استیں 80 و 100 روپیہ سر بوتا۔ تو مئے ملک ءِ حال ایش انت۔ تو اے کہ استیں انوں تھرمل گنانی ما گپا جناں کہ ما کہ ہمے ٹیمپریچر چیک کرتا، ہمے کہ کناں ساری ءَ کس ایشی ہم جست نہ کت۔ تو اے تھرمل گن کہ استیں نوں 10 گنا، 20 گنا زیادہ ایشانی قیمت ہم بہا بوگا۔ انچو مئے اکوپمنٹ، پرسنل پروٹیکٹیو اکوپمنٹ ما گوشاں کہ آئی تا پورا وردی کاینت و مطلب آئی تا تئی عینکی ءَ چشمکی ہم استیں، سرا کہ استیں تو ہما چیزے چیر دیگ ءِ واسطہ ویش و نوں آ ساری 1500 نوں 10,000 ہم سر انت۔ تو اے چیز تو صحیح گوشے، دیہات و گاؤں اور میتگانی تہا اے کہ استیں، اے چیز ءِ گرودار کنگ باز گران انت۔ پرچہ کہ مئے فیملی کہ استیں، کمبائنڈ فیملی آں، مکس فیملی آں، آنی تہا کہ استیں، مطلب، ظاہر ہے، اے چیز ءِ گرودار باز گران انت، بلے ایشیں کہ کوشش بکناں کہ ورگ ءَ ساری دست ءَ بشوداں کہ ہرچی کہ مئے ہیلتھ ایجوکیشن کہ میسجز آں کہ دست ءِ صفائی، ظاہر ہے، دست ءِ شودگ چونائی ءَ، اور ویسی اسلام ءِ تہا کہ استیں پنچ وقت کہ تو نماز وانے، تو آئی ءِ تہا کہ استیں تو ویسی تو کہ استیں وضو کنے، دست شودے اور مطلب صاف ستھرا بے تو آ یک حسابی ءَ تئی کہ استیں صفائی ءَ چہ نہ کنت۔ دومی ایشیں کہ کلوز کنٹیکٹ ظاہر ہے تئی کہ استیں اگر ترا ڈیزیز ترا بگی، وائرس یا تو است تو آئی کہ استیں ہرچی کہ ہما پریکاشنری یا پریونٹیو میژرز انت تو آہاں بگرے۔ تو دیہاتانی تہا ظاہر ہے مئے علاقہ چو آ وڑ نہ انت۔ تو انچو گوشے گچکے تو گوشت، انچو کہ تو گوارگوئے گوشت۔ تو انچو ایران ءَ ہم ہمے وڑیں دیہات انت، انچو ہمے سسٹم ہے، مئے پاکستان ءِ سسٹم۔ تو دیہاتانی تہا گرودار کنگ واقعی گران ہے۔ بلے دیہاتاں زیادہ من گوشیں کہ شہرانی تہا ایشی گرودار زیادہ گرانتر ہے۔ پرچہ دیہات پر فضائیں علاقہ اور پدا اے کہ استیں، ایشی کہ استیں، مطلب اثرات کہ استیں، انکا زیادہ نہ ہیں۔ من تو فیٹلٹی مطلب گوشگا نا۔ انکا مطلب وائرس ءِ 2% مطلب آئی تہا ڈیتھ تو گوشت کنے نا، مردم مرتگا۔ تو انکا زیادہ ہے، چوشیں بیم، ایشی بیم زیادہ ہے، بلے انکا کہ استیں آ وڑ نہ ہیں۔ تو فیٹلٹی کنے نارمل فلو ہے، نارمل آئی کہ استیں تئی امیونٹی تئی ایشی ءَ ویسی کور کنتے۔ اور مئے، منی خیال ءَ دیہاتانی مئے مخلوقانی امیونٹی کہ استیں شہرانی، شہریں مخلوقانی امیونٹی چہ آ زیادہ گیشتر بیا۔ پرچا کہ آ پیوریں چیز استعمال کناں، ما و استیں مئے ہر چیز کہ استیں مطلب پیور نہ ہم۔ تو آودا کہ استیں ہر چیز، آنی لائف سٹائل، آنی رہن سہن، آ کہ استیں اور آنی ورگ کہ استیں، وردن کہ استیں، آ پیور ورگ ورگ۔ تو آنی امیونٹی مئے، من گوشی منی مئے امیونٹی چہ 100 ءَ چہ زیادہ من گوشی، زیادہ کہ استیں، آ کہ استیں، بچینے۔ بالکل۔ تو جی ہاں۔ دومی چی کہ اے گپانی حوالے چہ وتی باز وہد نزوراں ترا یک جستے کناں کہ سرکار انونیں وہدانی تہا چنچو وتی انرجی اے نیمگا جنگا ایں، شما بھی فیلڈ تہا کارا ایشی سروکے، اے انچارج ذمہ واری شما را گون ایں۔ و بلوچستان ءِ سرکار چنچو حد تک وتی انرجی ءَ وتی مطلب کارا ہمے نیمگا کنگا ایں؟ نہ، بلوچستان ءِ سرکار سیریس چنچو باز، زورگا ایں؟ مطلب باز کمیٹڈ ہے، باز کمیٹڈ ہے اور ایشاں شروع ڈے ون ءَ چہ ما ایشی ءَ سیریس زرتا، چون ہے کہ انچو ما مطلب کہ بھئی بس، ٹھیک ہے جناب، یہ ایک وائرس دنیا اتکا یا چائنا شروع بوتا تو مئے ملک ما شروع ءَ چہ آ ٹائم کہ اے نہ ایران ءِ وڑیں کیسے بوتگ ات، نہ دگہ۔ تو ما کہ استیں وتی حفاظتی اقدامات کہ استیں مئے سرکار ءَ اور بلوچستان سرکار منی خیال ءَ اولی سرکار ات کہ ما ایئرپورٹانی تہا اسکریننگ اسٹارٹ کرتگ ات۔ تو من خیال اسلام آباد ایئرپورٹ یا کراچی ایئرپورٹ ءَ آ ٹائم ءَ شروع ہم نہ بوتگ ات۔ تو ما کوئٹہ ایئرپورٹ ءَ وتی اسکریننگ اسٹارٹ کو اور پیشنٹانی کہ استیں ما چارگ اسٹارٹ کو، آئی بعد ما وتی سینٹرز اسٹیبلش کرتا اور آئسولیشن وارڈ کہ استیں فاطمہ جناح ہاسپٹل اور شیخ زید ہاسپٹل ہم اسٹیبلش کرتا۔ تو مئے اقدامات بالکل ٹھیک ہاں اور ما کہ استیں سیریس ہاں اور پرچہ کہ اے نوں مئے وت، مطلب واسطہ ایک چیلنجنگ اے نوں کہ کیس ایران ءَ کہ آتا اور مئے واسطہ ایک چیلنج اے اور سرکار کہ استیں ایشی ءَ را بالکل سیریس اے اور ایشی ءِ تہا کہ استیں نوں ایمرجنسی اے تو ہیلتھ ڈپارٹمنٹ ءَ ایمرجنسی ہیلتھ چے بلکہ پورا سرکار ءِ تہا چھٹی، درستیں سرکاری ملازمانی کہ استیں بند بوتاں، ڈیپوٹیشن ما ہیلتھ ءِ ہرچی کہ مطلب اسٹاف ءِ آ ختم کرتگ۔ تو مطلب ایمرجنسی جیسی کیفیت شما گوشت کنے کہ ایمرجنسی ءِ ایک صورتحال ہے اور سرکار کہ استیں بالکل ایشی تہا سیریس ہے۔ تو آخر میں چاروک و گوشداروکاں بحیثیت فوکل پرسن چی کلہ دئیگ لوٹے، اے بابت چی گوشگ لوٹے؟ چاروکانی بچار اے نوں ہمیش کہ گپ ایش انت کہ اے وائرس کہ استیں نوں بالکل انچو بہ سمجھے کہ بزاں مئے بالکل میتگانی تہ سر یک حسابے تو بگوش نا۔ نوں مطلب ما ایشی را انچو سیریس بزوراں کہ بزاں اے وائرس انچو بزاں آہتہ مئے سر انت۔ اور ایشی واسطہ کہ استیں ہمے پریکاشنری اقدامات کہ من گوشتاں کہ وتی کہ استیں جندے وتی دستاں صاف بکناں ورگ ءِ ٹیما یا کہ ورگ ءَ بعد یا کہ استیں کوشش بکناں کہ وتی ہمسایہ و ارد و گرد کہ استیں ماحول ءَ صاف بکناں۔ تو اے مطلب لہتے پریکاشنری میژرز آں، باقی کہ استیں ایز اے ہول کہ استیں مخلوق کہ استیں ایشی تہا پریشان مبی، چوشیں آوڑیں مخلوق چونکہ میڈیا تہا یا انچیں چیزے پینک ایک جوڑ بوتا کہ اے باز کہ استیں ترسناکیں چیزے، اے آبادی ءَ کہ استیں ختم کن اور اے آوڑیں چیزے، چوشیں ترسناکیں نہیں، عام فلو ہے اور ایشی کہ استیں مطلب آوڑ اثرات کہ استیں نیا کہ چونکہ اے میڈیا تہا اے پیش کنگ بوگا۔ منوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مارا وہد دات، شرف دا مرچی مئے تران مراگش ءَ گوشداروک چاروکاں سرپدی داتاں۔ شرفمنداں، ڈاکٹر صاحب ءِ گوشگ ءِ مطلب ایش انت کہ ڈاکٹر صاحب گوشگ ءَ انت کہ کرونا وائرس چوشیں سکا ترسناکیں بیماری نہ انت کہ تو شاہی پترسے اور لپرزگ بہ بئے، بلے انچو چوش ہوں ارزان نہ انت کہ تو شاہی کیئرلیس بزاں ہچ وڑا آئی بابت ءَ پگر و حیال مہ کنے۔ ایشی دنیا ءِ تہا چوشیں ہچ چیزے نیست کہ آئی سمجھگ ءَ، آئی پہمگ ءَ چہ ساری تو آئی علاج ءَ کرت بکنے یا کہ آئی حل ءَ درگیت کرت بکنے۔ پمیشکا دنیا ءِ جیڑگ ءَ مردم کرونا وائرس یک نوکیں چیزے، ایشی علاج اور ایشی سرگیری الم ءَ بوت کرت کن، بلے ایشی تہا بنیادی چیز ایش انت کہ ترا وتی جند وت رکینگی انت، ترا وتی زاگ، ترا وتی ہمسایگ، ترا وتی کر و گورانی خیال دارگی انت۔ گڑا اے یک مئے چونکہ یک راج، یک اجتماعی بزاں یک مچیں زندگی ءِ تہا زند گوازینگ ءَ انت۔ گڑا اے وڑیں راجانی تہا اگاں خدا نخواستہ اے وڑیں چیزے بیت انت، گڑا آئی گرگ و دارگ باز مشکل بیت و جنجالانی آماچ بی مردم۔ بلے بہتر ہمیش انت کہ گڑا مردم پیسر ءَ وتی رکینگ ءِ جہد ءَ وت بکنت انت۔ چراگ بلوچ ءِ ہمراہی ءَ گوں مئے مرچیگیں تران مراگش ہمدا آسر بی۔ شپ شمئے، زند شمئے وش بات۔